صاحب استقلال. روزا با 5 زبان برنامه‌های تاجیکستان سرزمین تشبث‌های کارزار ننگ و ناموسی پیشرفت و ترقیات و فتح و نصرت ملت تاجیک ملت فرهنگی حمایت مردم و ثبات مهمترین امکانات در 4 فصل سال برای سیر و اقتصادی، صنعتی و کشاورزی آزمون‌های جمهوریوی راهنمای جامعه خانه امید تاجیکان دنیا ما تاجیکستانی آزاد و صاحب اختیار. دوست باشید، اتفاق باشید، شکرانه همین دولت کنید، شکرانه همین سرزمین کنید، شکرانه کنید که چنین وطن عزیز و محبوب دارید. ассалому алайкум бинандаҳои гиромӣ. нашри муфассали барномаи иттилоотии ахборро мустақиман аз телевизиони тоҷикистон манзуратон мегардонем. дар студио бо шумо саид мукаррам шарифзода ва мадина назарзода. имрӯз президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо мақсади ифтитоҳи як қатор иншооти таъиноти гуногун ва шиносоӣ бо вазъи зиндагии мардум бо сафари корӣ ба ноҳияи Темурмалик ташриф оварданд. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон нахуст дар диҳаи дӯстии деҳоти Кангурт мактаби президентии ноҳияи Темурмаликро ки аз ҷониби соҳибкорони ҳиматбаланди ватанӣ бародарон Шамсулло ва Маҳмадзоҳир Соҳибовҳо бунёд шудааст, ифтитоҳ намуданд. 2 октябр президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон бо мақсади ифтитоҳи як қатор иншооти таъиноти гуногун ва шиносоӣ бо вазъи зиндагии мардум бо сафари корӣ ба ноҳияи Темурмалики вилояти Хатлон ташриф оварданд. сарвари давлат муҳтарам эмомалӣ раҳмон нахуст дар диҳаи дӯстии деҳоти Кангурт мактаби президентии ноҳияи Темурмаликро ки аз ҷониби соҳибкорони ҳимматбаланди ватанӣ бародарон Шамсулло ва Маҳмадзоҳир Соҳибовҳо бунёд шудааст, ифтитоҳ намуданд. کشوری عزیز خوش آمده
زباندانی جهاندانی نپیودن بعدا تکنولوژی اطلاعاتی را ستکن در کسب هنر سویدی کسب هنر شد اینا متخصص کشتن اینا برای ما شما مکتب ساختن کی میسازه این مکتب ساختمون چی نکنه مهندس معمار برای چی کار کردن در کار خواندن از مکتب برای کارهای خانه دم یاردم میکنید مادراتون پدراتون پای شاهنامه رو گرفتی؟ بله میخونه؟ بله میفهمه؟ تاریخ ملت تاجیک فهمیدین که از کجا بابا و کلان ما شد؟ بله اصلا این مؤسسه تعلیمی برای تحصیلات میانه عمومی پیش بینی شده بود ولی با نظر داشت آنکه در سطح بلند و با صفت خوب ساخته و مجهز کرده شده است سروری دولت محترم امامعلی رحمان ضمن شناسایی با شرایط تعلیمی دستور دادند که آن به مکتب پرزیدنتی برای جماعت‌های دهات کنگورد و حسین آباد ناحیه تیمورملک تبدیل داده شود. طبق سفارش دیگر همه آموزگاران و خوانندگان باید طریق آزمون قبول کرده شوند. همچنین دستور داده شد که در نزد مکتب پرزیدنتی برای 400 خواننده خوابگاه و برای 200 کودک مؤسسه تحصیلاتی تا مکتبی نیز ساخته شود. ضمن شناسایی با شرایط مؤسسه به پیشوای ملت محترم امامعلی رحمان اطلاع داده شد که انشاءات برای به تحصیل فرا گرفتن 700 خواننده پیش بینی گردیده است. بینای تعلیمی از 3 آشیانه عبارت بوده 27 سینخانه مجهز، حجره‌های کاری، تالار فرهنگ با 240 جای نشست، کتابخانه عنعنوی و الکترونی به خط اینترنتی بلند سرعت پیوست، تالار و میدانچه برای بازی‌های والیبال و بسکتبال، آشخانه و دیگر حجره‌های یاری رسان دارد. کتابخانه دارای ادبیات زیادی تعلیمی و بدیعی بوده. از آن آموزگاران و هم خوانندگان وسیع استفاده می‌نمایند. انشاءات جوابگو به طلبات بین‌المللی ساخته شده است و کابینت‌های فنی از جمله فیزیک، شیمی، بیولوژی، تکنولوژی انفرماسیونی و دیگر شرایط مساعد به تشکل دانش خوانندگان مساعدت می‌نماید. صنفخانه‌ها با کامپیوترهای نوترین و تجهیزات اینتراکتیوی نیز تامین گردیده است. پیشوای ملت محترم امامعلی رحمان با ذکر آنکه معارف سمت افضلیتناک سیاست اجتماعی دولت است و سرمایه‌گذاری به آن سرمایه‌گذاری به آینده کشور می باشد، هیئت آموزگاران را به استفاده خوب امکانات فراهم شده و با آماده کردن کادرهای دارای دانش بلند هدایت نمودند. فعالیت تجهیزات گرم‌دهی انشاءات تأثیر منفی فصل سرما بر روند تعلیم را پیشگیری می‌نماید. در نزد مؤسسه چاه‌های زیرزمینی کنده شده، آب آشامیدنی در حوض غنجایشش 50 متر مکعب ذخیره می‌گردد. برابر دولت محترم امامعلی رحمان اطلاع داده شد که روند تعلیم در مؤسسه با زبان‌های تاجیکی، روسی و انگلیسی برآمده شده است. همچنین برای در سطح بلند گذراندن مشغولیت‌ها به مؤسسه آموزگاران جوان و با تجربه جلب گردیدند. افتتاح مؤسسه تعلیمی یک قدم استوار در راه تطبیق استراتژی ملی رشد معارف تا سال 2040 می باشد و به تقویت نیروی ذهنی نسل نورس، بالا بردن سطح سوادناکی و توسعه امکانات‌های تعلیمی مساعدت خواهد کرد. با به نظر گرفتن افزایش همساله اهالی تصمیم گرفته شده است که راه اندازی تدبیرها برای به تحصیل فرا گرفتن 1500 خواننده در این مؤسسه شرایط مهیا گردد. میدانچه ورزشی که در از انشاء ساخته شده است واسطه خوبی تشکل ترغیب طرز حیات سالم، جلب بیشتر خوانندگان به تربیت جسمانی، تحکیم سلامتی و بالا بردن ذوق آنها
ба варзиш мебошад. сабзкории ҳудуди иншоот, гулу бутаҳои ороишӣ ва дарахтони мевадиҳанда ба ҳусни муассиса ва ҳам деҳа зебогии дигар зам мекунад. пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон ифтитоҳи муассисаи замонавии таълимиро намунаи возеҳи шарикии давлат ва бахши хусусӣ дар соҳаи маориф арзёбӣ намуда ба соҳибкорони ватандӯсту ҳимматбаланд бародарон соҳибуфҳо барои ин иқдоми наҷиб изҳори сипос намуданд ва ба омӯзгорон барои тарбияи насли ҳушманду доно дастуру тавсияҳо доданд. ман ҳамчун омӯзгори ҷавон миннатдории худро ба сарвари давлат президенти ҷумҳурии Тоҷикистон Эмомалӣ Раҳмон барои талошҳои пайваста нисбат ба соҳаи маориф баён менамоям. кушодашавии чунин муассиса бо тарҳи замонавӣ дар деҳаи дӯстӣ барои мо омӯзгорон ва хонандагон ифтихори бузург аст. ман бо ифтихор аз касби худ ваъда медиҳам ки насли наврасро дар рӯҳияи ватандӯстиву донишомӯзӣ тарбият менамоям. мо хонандагон ба пешвои муаззами миллат барои тамоми ғамхориҳо ва шароите ки барои таҳсили босамар ва зиндагии шоистаи мо фароҳам овардан сидқан миннатдорӣ баён менамоем. ваъда медиҳем ки бо дониш ва меҳнат ватани худро боз ҳам обод месозем. якей бандагӣ кардамей шаҳрёр ки монад зиман дар ҷаҳон ёдгор. биноҳои обод гардан хароб зи борону аз тобиши офтоб. паяфкандам аз назм кохей баланд ки аз боду борон наёбад газанд. намирам аз ин пас ки ман зиндаам ки тухми суханро парокандаам. инак дар соли 2026 ташкил ва баргузор намудани озмуни шоҳномахонӣ аз иқдоми навбатии маърифатпарваронаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти азизу маҳбуби мо муҳтарам Эмомалӣ Раҳмон мебошад. ваъда медиҳем ки ба қадри ин дастгириҳо мерасем, шоҳномаро меомӯзем ва дар озмунҳои маърифатӣ чун озмуни фуруғи субҳи донои китоб аст, тоҷикон оинаи таърихи миллат, шоҳномахонӣ ва ғайра иштирок менамоем. бунёди биноҳои таълимии иловагӣ дар назди муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ, иншооти тандурустӣ ва хатти оби нӯшокӣ дар ноҳияи Темурмалик 4 иншооти муҳими иҷтимоию зербиноист ки аз ҷониби пешвои миллат тариқи фосилавӣ ифтитоҳ ёфт. Қурбон Қурбонзода гузориш медиҳад. бунёди биноҳои таълимии иловагӣ дар назди муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ, иншооти тандурустӣ ва хатти оби нӯшокӣ дар ноҳияи Темурмалик 4 иншооти муҳими иҷтимоию зербиноист ки аз ҷониби пешвои миллат тариқи фосилавӣ ифтитоҳ ёфт. ин 4 иншоот ба рушди таҳсилот, хизматрасониҳои босифати тиббӣ ва дастрасии мардум ба оби тоза заминаи мусоид мегузоранд. бинои иловагӣ дар назди муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 10 бо тарҳу сифати хуб сохта шуда барои дар шароити мусоид ба таҳсил фаро гирифтани хонандагони деҳаи Чавроқ бунёд ёфтааст. мо пайравони пешвои муаззами миллат кӯшиш менамоем ки бо баҳои хубу аъло таҳсил карда баҳри ободу зебо гаштани ватани азизамон Тоҷикистон саъю кӯшиш намоем. шароитҳое ки ба мо муҳайё гардааст, мо бояд ҳамеша хонем илм омӯзем ва баҳри ободии ватани азизамон саъи кӯшиш намуда Тоҷикистонро ҳамеша ба пеш берем. 10 синфхона барои 480 хонанда дар 2 баст пешбинӣ шуда, кабинетҳои фаннии муҷаҳҳаз ба омӯзиши назариявӣ ва амалии хонандагон нақш мегузорад. иншооти мазкур дар доираи лоиҳаи дастгирии стратегияи миллии рушди маорифи ҷумҳурии Тоҷикистон сохта шудааст. фармоишгари иншооти мазкур гурӯҳи татбиқи лоиҳа таҷдид ва идомаи сохтмони мактабҳои миёна буда, дар рафти сохтмон зиёда аз 40 нафар сокинони маҳаллӣ ба ҷои кор таъмин карда шуда, иншооти мазкур дорои таҷҳизотҳои замонавӣ буда бо тамому аёниятҳои хониш муҷаҳҳаз гардонида шудааст. бинои дуюми иловагӣ бо ҳамон лоиҳа дар назди муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 25 дар деҳаи Чашмаи деҳоти Гурдоварон сохта шуда барои 480 хонанда дар 2 баст пешбинӣ шудааст. дар заминаи рӯ ба беҳбудӣ овардани сатҳи зиндагии мардум ва пайваста зиёд шудани шумораи аҳолӣ зарурати бунёди бинои иловагии таълимӣ дар ин деҳа ва дар шароити хуб ба таҳсил фаро гирифтани хонандагон ба миён омада буд. ба ин хотир ба бунёди бинои таълимии иловагӣ дар назди муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 25 тасмим гирифта шуд.
ما مینداری خود را به اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان میرسانیم که به ما چنین مؤسسه نوی زمانوی ساخته به استفاده داده است. ما شما را باور میکنانیم که مکتب را به بهای خوب و اعلی تحصیل نموده در آینده با خلق وطن خود خدمت نموده پیروان پیشوای ملت شویم. مؤسسه با شبکه گرم‌دهی پیوست بوده حرارت سیمخانه‌ها معتدل نگاه داشته می شود. در هر دو بینای ایلوگی مرکز تشکل بروقتی کودکان ساخته شده است که آن پایه اساسی رشد ذهنی، روانی و اجتماعی کودک را از سالهای اول می‌گذارد. مشغولیت‌های مخصوص تعلیمی و آموزش کودکان با استفاده از عیانیت‌های ضروری عملی شده آنها را به مرحله مکتبی آماده می‌نماید. محترم پیشوای ملت، ما آموزگاران از سیاست خردمندانه و غمخوری‌های پیوسته شما نسبت به ساحه معارف و تربیت نسل نورس مینداری خود را بیان می‌نماییم. با دستگیری شما شرایط تعلیمی روز به روز بهتر می‌گردد. در ادامه غمخوری حکومت کشور بر رشد ساحه طب، شعبه‌های تولد، بچگانه، احیا و جراحی مرکز سلامتی ناحیه تیمورملک تعمیر و با نامگوی زیادی دستگاه و تجهیزات صحوی جهازانیده شد. خدمت‌رسانی‌های طبی به ساکنان از جانب 40 طبیب با استفاده از مؤثرترین دستگاه و تجهیزات رسانیده می‌شود. تعمیر و نصب تجهیزات در مرکز سلامتی ناحیه تیمورملک با دستگیری حکومت جمهوری تاجیکستان و جلب شریکان رشد عملی گردیده است. شعبه‌های تولد، جراحی، احیا و شعبه بچگانه در مجموع برای قبول 100 نفر در یک وقت پیش بینی شده است. پیشوای ملت محترم امام علی رحمان همیشه تاکید میکنند که سلامتی ملت بویگری دولت است. از این جاست که ساحه طب و رشد آن زیر توجه مخصوص حکومت قرار دارند و از خدمت‌رسانی‌های طب در ناحیه تیمورملک نیز روز به روز بهتر و خوبتر می‌گردد. با این مؤسسه تندرستی از جانب پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان نقلیات یاری تجلیل تقدیم کرده شد که باعث سپاس و قدردانی کارمندان و مردم گردید. بنیاد شبکه‌های نوی آب تامین‌کننده در ناحیه تیمورملک از جمله مهمترین انشاءات بود که از جانب پیشوای ملت محترم امام علی رحمان به طور فاصلوی افتتاح یافت. دو لایحه مربوط به تامین ساکنان با آب تازه آشامیدنی از جانب صاحبکار سخاوتپیشه حبیب الله سلیمانوف عملی گردید. مردم از نورسایی آب در مرکز مأموری ناحیه شهرک بهمنرود، دهات تنابچی و گردآوران، محله‌های بهادران، چشمه، زرکمر، گورنده، سید مؤمن‌آباد و تنابچه بالا سالهای زیاد اذیت می‌کشیدند. امید فلک آب در عروبه می‌آوردیم، خیلی سطل صاف بود، دیگهش همش لویوه، باقی موندهش لویوه. در روی آب چند اینمتری اچرد می‌استادن و دمو می‌گرفتن، عذاب داشتن. توجه سرور دولت محترم امام علی رحمان به بهسازی شرایط زندگی مردم اکنون به حل این مسئله مساعدت نمود. قبلا سیستم موجوده از دو منبع تامین کرده میشد، یعنی آبی روی زمینی از دریای قزلسو و آبی زیر زمینی با واسطه چاه عمودی. اون وقت درشتی آب، تیرگی آب با استاندارد آب نوشاکی موافقت نمیکرد. مقصد لایحه این بود که شهرک بهمنرود با آب نوشاکی آشامیدنی که با استاندارد آب نوشاکی جواب است باید موافقت کند ساخته به استفاده داده شود. شکلی که در عکس میبینیم برای بهتر نمودن سیستم آب تامین‌کنی در موضع انشاءات آبگیری قبلی سیستم نوی زمانوی ساخته به استفاده داده شد که طلبات اهالی شهرک را با نظرداشت 20 سال دورنما با آب نوشاکی تامین می‌نماید. روی دست گرفتن اقدام مذکور بازگوی هم‌آوازی ساکنان وطن دوست با سیاست انسان دوستانه پیشوای ملت محترم امام علی رحمان بوده باعث دسترسی 30,000 کس از اهالی ناحیه تیمورملک به این نعمت بزرگ شد. با خدوم فیضبخش اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان علاقه این مشکلی در 3 جماعت ناحیه، 1 جماعت شهرک و 2 جماعت دهات حل خود را یافت و علاقه به هر یک خاندان آب نوشاکی رفته رسید. تصمیم است که آینده نزدیک باز 5,000 ساکنان دهات دوردست ناحیه در مسافه های تا 12 کیلومتر با آب تازه آشامیدنی تامین گردند. آب از دریای سرخاب در حوض دارای گنجایش 7,000 متر مکعب ذخیره شده اول تکشین می شود. آبی به این طریق صاف شده باز با استفاده از تجهیزات مؤثر از چند مرحله پاکسازی می گذرد و اول به 8 مخزن آبی در نقطه های گوناگون ساخته شده و از آنها به خانه های مردم انتقال می یابد.
якум навбат дар ҳавзи такшонкунӣ ки ҳаҷмаш 7000 метри куби аст об якум марҳила такшон карда мешавад. Баъд ба биное ки дар он ҷо 3 зериншоат якҷоя сохта шудааст. Дар он ҷо об дубора такшон карда шуда, баъд аз он полоиш дода шуда, баъд безарар карда шуда ба аҳолӣ бо воситаи насосҳо интиқол дода мешавад. طبق нишондоди лоиҳавӣ пойгоҳҳои барқии обкашӣ иқтидор доранд ки дар як шабонарӯз обкаширо то ба 4500 метри мукааб расонанд. имрӯзҳо тамоми сокинони ҷамоати деҳоти гурдоварон ниҳоят шуданд ки орзуи деринаи онҳо ҷомаи амалпушида истодааст. барои истифодаи сариштакоронаи об дар ҳар хона ҳисобкунакҳо насб карда шудааст. сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон ташаббуси соҳибкор Ҳабибулло Сулаймоновро намунаи хуби инсондӯстӣ ва нақш гузоштан дар пешрафти ватан арзёбӣ намуда ба масъулин дастур доданд ки номаш ба мукофоти давлатӣ пешниҳод карда шавад. мавриди баҳрабардорӣ қарор гирифтани иншоотҳои обёрӣ дар маркази ноҳияи Темурмалик боиси сарфарозӣ ва ифтихормандӣ ҳар як сокини маркази ноҳияи Темурмалик шаҳраки баҳмандруд мебошад. чунки таи 10 солаҳо масъалаи бо оби нӯшокӣ таъмин намудани маркази ноҳияи Темурмалик масъалаи рақами 1 барои маркази ноҳияи Темурмалик буд. ҳарчанд ки мо дар соҳил дар шафати дарёи сурхоб зиндагӣ мекарда бошем ҳам аз нақли падарону гузаштагони мо бармеояд ки маркази ноҳияи Темурмалик ҳеҷ гоҳ ба таври зарурӣ бо оби нӯшокӣ таъмин набуд. шукронаи даврони истиқлолият, шукронаи сиёсати хиратмандонаи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки ба ифтихори ҷашни фархундаи 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар саросари кишвари маҳбубон Тоҷикистони азиз корҳои созандагии ободкорӣ бо як марроми тоза сурат гирифта истодааст. шукрона аз он намоем ки маҳз дар даврони соҳибистиқлолӣ мардуми шаҳраки баҳмандруд пайваста бо оби нӯшокӣ таъмин гардид. аз соли 1999 инҷоним дар инҷо зиндагӣ мекунам бо ҳамроҳи шавҳарам, ана келинҳоям, фарзандонам. дар инҷо мо соли аввал омадем, бисёрам аз об танқисӣ мекашидем. ҳама халқ ба воситаи ҳайвонот, ба воситаи трактор, ба воситаи мошинҳо аз поён аз дарёи сурхоб рафта оби лоя меовардем. дар инҷо оба такшин мекардем, об такшин мешид, 3 рӯз пас ура хӯрдан мумкин буд, ё ин ки меҷӯшондем баъд такшин мекардем, баъд мехӯрдем. ниҳоят ҳаётмон вазнин буд, ҳам барои худмон, ҳам барои халқ бисёрам душворӣ мекашидем. аз имсол бошад ана соҳибкори ватанӣ Сулаймонов Ҳабибулло бисёр ҳам марди сахопеша, обанбори бисёрам калон барои мо, ҳам дар боло, ҳам дар поён, барои тоза кардани обҳо, барои истифодаи обҳо бисёрам як заҳмат кашида обҳоро ба ҳар як кӯча, ба ҳар як хонадон бурда расон. мо миннатдории хешро аввал ба президенти муҳтарамон Эмомалӣ Раҳмон, баъд ба худи Ҳабибулло Сулаймонов мерасонем. оби нӯшокиро бисёр танқисиён мекашидем аз дайро говор ҳай карда ҳайгон меҳмон меомад даже ҳамин миннатдорӣ ҳамин мекунем ки оби дасти дастшӯй намеёфтем. лекин имрӯз бошад аз шарофати ҷаноби оли президенти кишвар хеле ҳам соҳибкори ватани моро дастгирӣ мекунад. аз ҷумла як роҳи хуби ҳам асфалт ки мо роҳ надоштем, дуюме ки хати оба кашидани деҳаи мо ҳамин деҳа аз хурду калон миннатдории худ бо ҳамин соҳибкори ватанӣ мекунем ва барои он мекунем ки ободии деҳа об аст. вақте ки об бошад дар деҳа як чиз карда метавонем, лекин беобӣ моро бисёр танқисиён мекашидем. имрӯз президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар идомаи сафари корӣ ба ноҳияи Темурмалики вилояти Хатлон дар деҳоти Кангурд варзишгоҳи марказиро мавриди истифода қарор доданд.
دوم اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در ادامه سفر کاری به ناحیه تیمورملک ولایت ختلان در دهات کنگورد ورزشگاه مرکزی را مورد استفاده قرار دادند. اطلاع داده شد که انشاءات با هدف ترغیب طرز حیات سالم و جلب جوانان به ورزش از جانب مؤسسه دولتی دیرکسیون ساختمان انشاءات حکومتی دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان با خرج زیاده از 18 میلیون سومانی بنیاد گردیده دارای 6000 جای نشست می باشد. از ماه اوگوست سال 2022 با سپارش سرور دولت محترم امامعلی رحمان برای در مرکز دهات کنگورد بنیاد نمودن انشاءات معاصر ورزشی و سالمگردانی اقدام پیش گرفته شده. آن در مهلت 3 سال با جلب کارگران و متخصصان محلی با صفت بلند و رعایت طلبات معماری ساخته به استفاده داده شد. مساحت زمین ورزشگاه 13000 متر مربع را تشکیل داده در 4 گوشه انشاءات برای گذراندن بازی‌های فوتبال چراغک‌های روشنی دهنده نصب شده است. همزمان در بینای دو آشیانه ورزشگاه برای مهمانان، مربیان و راویان ورزش 12 حجره کاری و خدمترسانی و دیگر انشاءات یاری رسان بنیاد گردیده است. با مورد استفاده قرار گرفتن انشاءات نوی ورزشی 10 ساکن همین دهه در آن با کار تامین شده است. در همین جا پیشوای ملت محترم امامعلی رحمان با ورزشگران نورس دسته فوتبال لیگ دوم سرخاب صحبت کرده آنها را به دوست داشتن ورزش و رشد جسمانی و روانی هدایت نمودند. برای جوانان ما مخصوصا برای سمت ساحه ورزش این یک اقدام بزرگ است. باور داریم که جوانان ما با استفاده از این امکانیت ها در مسابقه‌های گوناگون پریزهای نظررس به دست می‌آورند. پیشتر این شرایط ها را نداشتیم که تا در چنین میدان‌های کلان زیبا بازی نماییم و ما امروز صاحب چنین ورزشگاه زمانوی گشتیم و ما می‌توانیم که تمرین‌های خود را در اینجا گذرانده، مشق‌های خود را در اینجا گذرانده ما می‌توانیم که در سطح ولایتی جمهوری و باز هم در سمت‌های بالاتر بازی خود را نشان دهیم. مورد ذکر است که برای عملی سازی هدف‌های تشبث جهانی تاجیکستان در سمت تجلیل روز جهانی فوتبال در شهر و ناحیه‌های کشور انشاءات معاصر ورزشی ساخته می‌شوند که این تدبیر بر رشد و عمومی‌گردانی فوتبال و عموماً طرز حیات سالم زمینه می‌گذارد. در رابطه با این در 2 سال اخیر در دهات و شهرک ناحیه تیمورملک 8 میدانچه، 6 تالار ورزشی و 4 مؤسسه دولتی مکتب‌های ورزشی ساخته به استفاده داده شد. این ورزشگاه زمانوی که با 6000 جای نشست در جماعت دهات کنگورد ناحیه تیمورملک به استفاده داده شد، این هم نشانه واضح غمخوری‌های پیشوای ملت نسبت به جوانان و ورزش می باشد. امید داریم که جوانان ناحیه تیمورملک از این امکانیت ها فراخ استفاده برده برای رشد و نموی ورزش، برای باز هم بیشتر نمودن دستاوردهای ورزشی، سعی و تلاش و جهد خود را بیشتر و بهتر می نمایند. حالا در دایره برنامه دولتی رشد فوتبال جمهوری تاجیکستان برای سالهای 2022-2026 در ولایت ختلان ساختمان 130 انشاءات از جمله ورزشگاه ناحیه واسع با 22000 جای نشست، ناحیه عبدالرحمن جامی با 10000 جای نشست، ناحیه شمس‌الدین شاهین با 6000 جای نشست و در ناحیه وخش ساختمان ورزشگاه زمانوی با 5000 جای نشست ادامه دارد. امروز پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دهات کنگورد ناحیه تیمورملک همزمان انشاءات دیگر جشنی میدان پرچم دولتی جمهوری تاجیکستان را افتتاح نمودند. دوم اکتبر پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان در دهات کنگورد ناحیه تیمورملک همزمان انشاءات دیگر جشنی میدان پرچم دولتی جمهوری تاجیکستان را افتتاح نمودند.
اطلاع داده شد که بلندی ستونپایه پرچم دولتی جمهوری تاجیکستان 65 متر، درازی متا 20 و پهناییش 10 متر می باشد. میدان پرچم دولتی به استقبال 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان با مقصد تقویت احساس خودشناسی و خودآگاهی مردم از جانب صاحبکاران و ساکنان سخاوتپیشه دهات کنگورد انور قربانوف، شیرخان سلیمزاده و کرامت عبدیو ساخته شده است. طرح معاصر میدان پرچم دولتی خیلی جالب بوده. حس وطندوستی هر بیننده، امید و باور به آینده درخشان تاجیکستان و استواری و آمادگی او را به حفظ ارزش‌های ملی و دستاوردهای زمان استقلال باز هم بلند می‌بردارد. در رابطه با این، سرور دولت محترم امامعلی رحمان ضمن صحبت با جوانان ناحیه آنها را نیروی سازنده و پیشبرنده امروز و آینده دولت نامیدند. پیشوای ملت جوانان را به دانش آموزی، از خود کردن زبانهای خارجی و رسیدن به قدر تنجی و آرامی وطن هدایت نمودند. با قدم نیک و فیضبخش پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دهات کنگورت بوستانی ناحیه تیمورملیک یک چند انشاءات مهم که با افتخار جشن فرخنده 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان به نقشه گرفته شده بودند مورد استفاده و بهره برداری قرار گرفتند. در بین این انشاءات به استفاده داده شده میدان پرچم مقام خاصه را اشغال می نماید، چون که از تمام نقاط دهات کنگورد پرافشانی پرچم ملی به چشم می رسد و خواه و نخواه از ایام طفلی در ضمیر هر یک ساکن این دهات وطن دوستداری، پرچم دوستداری با جا آوردن احترام مقدسات ملی جا میگیرد. در اطراف پرچم دولتی جمهوری تاجیکستان همزمان برای سیر و گشت شبانه روزی مردم فواره‌های زمانوی بنیاد و چراغک‌های معاصر با نصب پنل‌های آفتابی نصب شده است. برافراختن پرچم دولتی جمهوری تاجیکستان هر یک بیننده را بار دیگر وادار به آن می‌نماید که نسبت رمزهای دولتی جمهوری تاجیکستان از خوردی احترام خاصه الهی داشته باشد. امروز ما افتخار میکنیم که کنگرد تماما دگرگون شده. اینقدر پیشروی‌ها در کنگرد، البته همه این خدمت‌های سرور دولت عزیز می باشد. تمام صاحبکاران کنگرد همه یک جای با آبادی مشغول شدند. از این پس در این مکان زیبا و گلگشت نظرربا چون نشان صداقت و مهر و محبت بپایان نسبت به رمزهای دولتی چاره‌بینی‌های گوناگون فرهنگی برگزار کرده می شود که این وسیله مهمی پرورش حس خودشناسی ملی در ضمیر نسل آینده‌ساز کشور می باشد. سرور دولت محترم امامعلی رحمان با صاحبکاران و ساکنان در این کار بسا مهم سهم گذاشته عرض سپاس نمودند. صاحبکار انور قربانوف در جواب اطلاع داد که تصمیم دارد در مرکز دهات کنگورد یک مؤسسه تحصیلات تا مکتبی نیز برای 400 کودک بسازد. ناحیه تیمورملیک با رشد اینفراساختور ساحه‌های اجتماعی و اقتصادی به مرحله نوی پیشرفت وارد شده است. این پیشروی‌ها شهادت دستگیری‌های دولتی، تشبث و زحمت صمیمی ساکنان ارزیابی می‌شود. در این برابر ساکنان با استفاده از شرایط مساعد بر رشد ساحه کشاورزی نیز توجه بیشتر ظاهر کرده به این وسیله در تامین طلبات بازار و باز هم بهتر گردیدن روزگاری خویش تلاش می‌نمایند. از دستاورد ساکنان ناحیه تیمورملیک در ساحه‌های گوناگون همکاران ما گزارش می‌دهند. با شرافت استقلالیت دولتی و صلح و ثبات در تمام شهر و ناحیه‌های کشور روند آبادانی و بنیادکاری وسعت بی‌سابقه پیدا کرده جهت حل مشکلات اجتماعی اهالی و استواری نشاندهنده‌ها تا جشن مقدس 35 سالگی استقلالیت دولتی بنیادکاری‌های بی‌مثل رشد می‌نماید. در دایره دستورهای همیشگی پیشوای ملت محترم امامعلی رحمان اوید به وسعت دادن بنیادکاری و سازندگی و در اساس برنامه رشد اجتماعی و اقتصادی شهر و ناحیه‌ها برای سالهای 2021-2025 کارهای آبادانی در جماعت شهرک بهمنرود و 6 جماعت دهات ناحیه تیمورملیک، تنابچی، گردآوران، کنگورد، حسین آباد، چیلچه و کوشکتپه با نیروی تازه ظهور می‌نماید. طبق دورنما تا جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در ناحیه تیمورملیک
تیمورملیک بنیاد 346 انشاءات تعیینات گوناگون در ساحه‌های صنعت، معارف، تندرستی، اجتماعی، فرهنگ و سیاحی که به واسطه در بلند برداشتن سطح و صفت زندگی اهالی زمینه می‌گذارند پیش بینی گردیده است. با استقلال سازوار جشن گرفتن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان طبق نقشه چورابینی مقامات اجرایی حکومت دولتی ناحیه تیمورملیک دوام سالهای 2022-2026 150 انشاءات با نقشه گرفته شده. با نظرداشت انشاءات ایلاوه گشته در سال 2023-2025 196 انشاءات را در بر می‌گیرد که در مجموع 346 انشاءات را با نقشه گرفته شده است. شماره انشاءات با نقشه گرفته تا این جانب 213 عدد انشاءات ساخته به صورت داده شده است و در 115 انشاءات دیگر کارهای ساختمانی با مرام ادامه دارد. رشد ساحه تندرستی، تشکل اینفراساختار ساحه و با در نظر داشت زیادشوی اهالی، بنیاد مؤسسه‌های طبی معاصر در برابر دیگر هدف‌های معین گردیده استراتژی حفظ سالمی اهالی جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 عملی گردانیده می شود. در ناحیه تیمورملیک 43 مؤسسه ساحه تندرستی فعالیت داشته به حالت 1 اکتبر سال 2025 763 نفر طبیب و همشیره‌های شفقت به اهالی 80100 نفره ناحیه خدمت رسانی طبی می‌رسانند. مقایسه با 10 سال اخیر در ساحه تندرستی ناحیه تیمورملیک تمام مرکزهای سلامتی از حساب صاحبکارهای وطنی برخلاف با جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان 10 مرکز سلامتی پورا از تعمیر برآورده شد و تمام تجهیزات زمانوی وصل کرده شد. عین حال در بیمارخانه مرکزی ناحیه تیمورملیک 4 عدد یاری تعجیلی در مرکزهای سلامتی باشد، 12 عدد یاری تعجیلی که 2 عدد آنها از حساب صاحبکارهای وطنی و ناحیه تیمورملیک هدیه کرده شدند در مرکزهای سلامتی. در ناحیه تیمورملیک تا سال 2026 ساختمان و بنیاد یک بیمارخانه، یک تولدخانه، 6 بنگاه طبی، 6 مرکز سلامتی و 2 داروخانه در سطح بلند جریان دارد. در ناحیه تیمورملیک 1 تا مرکز سلامتی ناحیوی، 10 تا MCD ناحیوی یا 29 تا بنگاه فعالیت میکند. همه همینا با یاری اولیه همه وقت تیار است که به خلق ناحیه یاری اولیه‌شون رسونند. مؤسسه‌های ساحه تندرستی با دستگاه و تجهیزات معاصر طبی مرحله به مرحله تامین گردیده آن اینفراساختار شبکه مؤسسه‌های تندرستی ناحیه را بهتر می‌گرداند. متخصصان و کارمندان مؤسسه‌های تندرستی توسط جاری نمودن استانداردهای خدمت رسانی طبی برای تشخیص و طبابت می‌توانند استواری و دسترسی اهالی به معالجه را تامین نمایند. حکومت جمهوری تاجیکستان هنوز از آغاز سال‌های صاحب استقلالی به حل مسئله‌های رشد ساحه معارف و علم فراهم آوردن شرایط معاصر برای تعلیم و تربیت نسل‌های آینده‌سازی وطن و آماده نمودن کادرها برای اقتصاد ملی تا امروز اقدامات سازنده و به آینده نگرانیده شده را عملی گردانیده است. این است که رشد ساحه معارف از سمت‌های افضلیت‌ناک سیاست اجتماعی دولت دانسته شده. در دایره تطبیق این هدف در ناحیه تیمورملیک تنها در دوره سال‌های 2022-2026 ساختمان 21 مؤسسه تعلیمی و 4 باغچه کودکانه به نقشه گرفته شده است. عین زمان در ناحیه 56 مؤسسه تعلیمی فعالیت می نماید که 16145 خواننده را با تعلیم و تربیت فرا گرفته است. عین حال در ناحیه 56 مؤسسه تعلیمی ارز هستی دارد و در آنها 16145 نفر خوانندگان تحصیل نموده است و کار تعلیم تربیت خوانندگان مؤسسه تعلیمی 1055 نفر آموزگاران مشغول کار می باشد. از این مؤسسه تعلیمی عین حال در ناحیه 5 مؤسسه تحصیلاتی تا مکتبی فعالیت دارد که 480 نفر کودکان سنی 2 تا 6 ساله را به تربیت فرا گرفتند و جهت ساختمان از نوسازی مؤسسه تعلیمی قید می‌نماییم که طی سالهای استقلالیت در ناحیه در یک چند دهه‌های نوبنیاد مؤسسه تعلیمی نو و زمانوی بنیاد کرده شدند. همه ساله مورد استفاده قرار گرفتن انشاءات‌های تعیینات گوناگون مخصوصاً بنیاد مؤسسه‌های تعلیمی اینچنین تازه‌کاری و سازندگی‌های بی‌مثل ساکنان سربلند ناحیه را روح بلند نموده اعتماد مردم را به آینده آباد و درخشان وطن قوی‌تر می‌گردانند. امروز در زمینه صلح و ثبات و آبادی کشور عزیزمان تمام ساحه‌های گوناگون در کشور عزیز ما رشد یافته ایستادند و تمام شهر و ناحیه‌های آهسته آهسته سیمای خود را دیگرگون کرده ایستادند، مخصوصا ناحیه تیمورملیک که روز از روز گلگل شکفته زیبایی های تازه و نوی را بر کرده ایستاده است. من همچون آموزگار درک می نمایم که به امنیت و صلح و ثبات نه کاری تربیت پیش می رود نه تعلیم. آینده کشور
از نتیجه امروزه کار ما آموزگاران سخت وابستگی دارد. در برابر ساختمان و بنیاد انشاءات تعیینات گوناگون در سمت معارف و تندرستی اجتماعی و فرهنگی از نوسازی و منفرش‌نمایی راه‌های محلی در ناحیه تیمورملک به خاطر تشکل و رشد انفراساختار در سطح ضروری جریان دارد. موافق دورنما تا جشن 35 سالگی استقلالیت دولتی باید در یک جماعت شهرک و 6 جماعت دهات ناحیه تیمورملک انفراساختار رشد داده شده آبادانی و بنیادکاری‌ها وسعت یابند. بنیاد انشاءات‌های جشنی به بهتر گردیدن وضع اجتماعی و اقتصادی ساکنان ناحیه و فراهم گردیدن زندگی شایسته مردم زمینه واقعی می‌گذارد. ناحیه تیمورملک همچون منطقه اگراری در برابر دیگر شهر و ناحیه‌های مملکت در تامین بازارهای داخلی با محصولات کشاورزی نقش مؤثر دارد. شرایط طبیعی این منطقه برای پرورش زراعت‌های کشاورزی سازگار بوده، کشاورزان با راه گرفتن حاصل بلند در تامین امنیت عضوقواری مملکت سهم مناسب می‌گذارند. طبق اطلاع میدان کشت زراعت‌های کشاورزی در ناحیه تیمورملک در حال افزایش است. کشاورزان ناحیه در همه شکل‌های خودجگیداری در میدان 16043 گکتار زمین‌های کشاورزی کشت زراعت‌های کشاورزی گذراندند که در میدان 13761 گکتار زراعت‌های غله‌دانگی، از آن جمله در میدان 12297 گکتار گندم، 1186 گکتار جو، 270 گکتار لوبیا، 10 گکتار شالی، در میدان 976 گکتار زراعت‌های تکنیکی، در میدان 203 گکتار کشت کارتوشکا، در میدان 300 گکتار کشت سبزیجات و در میدان 475 گکتار کشت پولیزیو را در بر می‌گیرند. از این مقدار زمین‌های کشت کشاورزان ناحیه تیمورملک 26159 تن غله‌دانگی‌ها، از آن 23811 تن گندم، 2656 تن کارتوشکا، 5422 تن سبزیجات، 7255 تن پولیزی، 4869 تن میوه‌جات و 1154 تن انگور به دست آوردند. امسال کشاورزان ناحیه تیمورملک چون سال‌های قبلی حاصل فراوان غله‌دانگی و دیگر زراعت‌ها را جمع‌آوری نموده، در اکثر زمین‌های از کشت اساسی و تکراری خالی گردیده کشت پیازی بروقتی را به راه ماندند. 431 گکتار زمین‌های نزدی‌حولگی و 1472 گکتار زمین‌های پرزیدنتی در ناحیه تیمورملک ثمرناک استفاده می‌گردد که این برای بهتر نمودن شرایط زندگی مردم مساعدت می‌نماید. کشاورزان در زمین‌های پرزیدنتی زراعت گوناگون کشت و پرورش می‌نمایند که این برای غنی گردیدن بازارهای داخلی با محصولات کشاورزی و تامین امنیت عضوقواری سهم نظر است می‌گذارد. در مرز ماموری ناحیه همگی 101355 گکتار زمین را تشکیل می‌دهد و از این 12638 گکتار زمین کره میباشد که همین 736 گکتار زمین‌های کره آبی میباشد. سال جاری در ناحیه تیمورملک در میدان 16043 گکتار زمین‌های کشاونده کشت زراعت کشاورزی گذرانده شده است. استفاده پرثمر هر قطعه زمین‌های آبی و للمی و تجربه غنی نشان دهنده‌های استحصالی ساحه را در ناحیه تیمورملک تامین نموده است. کشاورزان ناحیه سال جاری کشت تکراری را به 301 گکتار رساندند که از آن 171 گکتار در بخش جمعیتی و 130 گکتار در بخش اهالی میباشد که 100% نقشه پیش‌بینی شده را در بر میگیرد. در ناحیه تیمورملک بعد گرفتن کشت اساسی کشت تکراری را برو ماندند، حاصل دوم را اینا جمع‌آوری کردند، حالا باشد کشت سوم پیاز بروقتی را کوریدند. اگر سرشمار زیاد باشد و صفت نداشته باشد آنگاه خراجات زیاد و درآمد کم می شود. سالهای اخیر توجه چاروداران ناحیه تیمورملک نسبت به چاروای ذاتی بیشتر گردیده است. توجه پیوسته امکان داده است که در برابر بهتر شدن تامینات بازار استعمالی با گوشت و شیر همزمان درآمد خواجگیداران افزایش یابد. سرشمار چاروا به حالت 1 سپتامبر سالهای 2024-2025 در ناحیه تیمورملک به حالت 1 سپتامبر سال 2024 38337 سر، به حالت 1 سپتامبر سال 2025 41879 سر افزایش یافته است 3542 سر. خواجگی زودپروری طاهرجان از زمره کلانترین خواجگی چارواپروری در ناحیه تیمورملک میباشد. در این خواجگی چاروای کلان قزاقی سرسفید، گوسفندان ذاتی حصاری و اسب ذاتی تاجیکی پرورش کرده می شود. برای بی‌طلب پس سر نمودن دوره زمستان در این خواجگی ذخیره خوراک چاروا به طور ضروری جمع‌آوری گردیده است. ما در همین خواجگی زیاده 4.5 چاروای معدد 300-400 تا اسب، زیاده 200 تا گاو در همین خواجگی
یک زیاده 2000 زمین کشت و چراگاه در همین خوجگی تأسیس داره. نیت داریم که در تامین کردن بازارها با گوشت و با شیر نقش خود را گذاریم. سرشماری بوز و گوسفند به حالت 1 سپتامبر سالهای 2024-2025 در ناحیه تیمورملیک به حالت 1 سپتامبر سال 2024 133346 سر، به حالت 1 سپتامبر سال 2025 141589 سر، زیاد گردیده است 8243 سر. چروداران ناحیه تیمورملیک در اساس برنامه‌های دولتی و دستور سپارش‌های رهبریت عالی کشور با مقصد سهمگذاری در عملی‌سازی استراتژی دولتی، تأمین امنیت عضوخواری، خوش‌صورت‌کنی چروا و واردات به اقلیم منطقه مطابق ساختن چروای سرمحصول نقش مؤثر می‌گذارند. آمار نشان می‌دهد که در نتیجه عملی گردیدن برنامه‌های رشد ساحه زادپروری و خوش‌صورت‌کنی چروا در ناحیه تیمورملیک، میل بیشتری خواجگی‌ها و صاحبکاران به زادپروری و نگهبانی چروا افزوده، این تدبیر به زیاد شدن سرشمار و استحصال زیاد شیر و محصولات شیری سبب گردیده است. شماره اویله‌های زنبوری اصل به حالت 1 سپتامبر سالهای 2024-2025 در ناحیه تیمورملیک، به حالت 1 سپتامبر سال 2024 2197 اویله، به حالت 1 سپتامبر سال 2025 2229 اویله افزایش یافته است 32 اویله. ناحیه تیمورملیک یکی از منطقه‌های کلانترین کشاورزی جمهوری به حساب رفته در عملی نمودن امنیت عضوخواری کشور نقش مهم دارد. ساکنان ناحیه تیمورملیک جهت عملی نمودن دستور و هدایت‌های پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امومالي رحمون اوید به هرچی بیشتر استحصال کردن محصولات کشاورزی من بعد نیز تلاش می‌نمایند. ادامه اخبار. ҳама сола дар кишвар тибқи қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи ӯҳдадории ҳарбӣ ва хизмати ҳарбӣ даъвати шаҳрвандон ба хизмати ҳарбӣ дар ду марҳила баҳорӣ ва тирамоҳӣ амалӣ мегардад. дар доираи ин иқдом дар шаҳру ноҳияҳои кишвар бахшида ба оғози даъвати тирамоҳии ҷавонон ба сафи артиши миллӣ чорабиниҳои идона таҳти унвони рӯзи даъватшаванда баргузор гардид. дар ин хусус ҳамкорони мо гузориш медиҳанд. این تدبیر جهت تامین اجرای صفتناکی فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره به احتیاط رخصت دادن خدمتچیان حربی که مهلت مقرر گردیده خدمت حربی را ادا نمودند و دعوت نوبتی شهروندان سالهای تولد 1998 2007 جمهوری تاجیکستان به خدمت حربی از 29 آگوست سال 2025 راه اندازی گردید. برگزاری چنین چاره‌بینی‌ها در تعلیم و تربیت، بلند برداشتن هویت ملی و افتخار وطندوستی جوانان نقش نظر است می‌گذارد. ذکر شد که حفظ مرز و بوم وطن، حمایت منفعت‌های دولت، تحکیم استقلالیت، امنیت و اقتدار مدافعوی آن وظیفه مقدس هر شهروند میباشد. با دستگیری حکومت جمهوری تاجیکستان برابر بهتر گردیدن شرایط معیشی افسران و سربازان همزمان در قسمه‌های حربی، همه ساختارهای نظامی مملکت شرایط خوبی بود و باش و ادای خدمت فراهم آورده شده است. از این لحاظ هر جوان خودآگاه و خویشتن‌شناس و پاکوجدان و با اراده را ضرور است که وظیفه اولین درجه خویش خدمت به وطن را وظیفه شهروندی و انسانی دانسته این رسالت بزرگ جوانمردی را با مسئولیت بلند اجرا نماید. در ادامه چاره‌بینی غالبان آزمون‌های گوناگون که بین سربازان قسم‌های نظامی ریاست قشون‌های داخلی گذرانده شده بود با مکافات و تحفه‌های خاطروی قدردانی شدند. سپس از جانب سربازان مشق‌های تاکتیکی و حرکت‌های جالب و دیدنی پیشنهاد حاضرین گردانیده شد. در آخر سربازان هنر و استعداد سرودخوانی و نوازندگی خود را معرفی نمودند. دعوت تیراماهی نوازکاران روز دعوت شونده در شهر کلوب در سطح بلند تشکیلی در میدان سفارایی قسم نظامی وزارت مدافع جمهوری تاجیکستان که در مرکز شهر واقع گردیده است برگزار گردید که در اینجا جوانان زیاد جمع آمدند که از متانت و جسارت و خویشتن شناسی و وطن پروری آنها درک می‌دهد و هر یک نفر آنها امروز با امر دل و محبت به مرز و بوم تاجیکستان عزیز راه خدمت را در صف قواهای مسلح کشور پیش گرفتند.
من ختم کرده دانشگاه دولتی کلوب با نام ابو عبدالله رودکی و همزمان در این دوره به حیث روزنامه‌نگار در یکی از بارگاه‌های با نفوذ اطلاعاتی منطقه کلوب در تلویزیون کلوب به حیث روزنامه‌نگار کار و فعالیت نمودم. من امروز به صف قواهای مسلح جمهوری تاجیکستان می‌خواهم شامل شوم. افتخار از آن داریم که امروز فرزند ما در قطار همسالان خود به صف قواهای مسلح جمهوری تاجیکستان پیوست می شود و قرض فرزندی خود را ادا می کند. در جمع آمد تنتنوی برآمد کنندگان ابراز داشتند که ادای خدمت در صف ارتش ملی نه تنها قرض مقدس فرزندی بلکه مایه افتخار و شرف بزرگ بوده. خدمت حربی به هر یک جوانمرد همچون مکتب جسارت و متانت، دوستی و رفاقت، خودآگاهی و میهن پرستی خدمت می کند. فرزند جگربندم عبدالله ذوالفقار را به صف قوای مسلح جمهوری تاجیکستان گسیلانیده بگذار دولت کشور عزیز تاجیکستان ما تنج و آباد باشد و فرزندان ما جگرگوشه های ما رفته در خدمت مادر وطن صادقانه خدمت مادر وطن را ادا کرده با سری بلند به خانه خود برگردند. در ادامه چاره‌بینی با چند نفر والدین برای حس بلند مسئولیت شناسی، تربیت درست فرزندان در روحیه وطندوستی و خودآگاهی و احترام گذاشتن به کانستیتوسیا و قانون‌های عملکننده جمهوری تاجیکستان سپاسنامه‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر کلوب تقدیم کرده شد و با 110 نفر جوانانی که کورس‌های کوتاه مدت رانندگی را در تشکیلات‌های جمعیتی مددگار مدافع ختم نمودند در وضعیت تنتنوی به آنها شهادتنامه رانندگی سپاریده شد. در انجام برنامه رنگین کنسرتی اهل فرهنگ با سرود و ترانه‌های دلشوب و وطندوستانه پیشکش حاضرین گردید که به این چاره‌بینی حسن و طراوت دیگر بخشید. در фазои идона ва бо эҳсоси баланди ватандӯстӣ рӯзи даъватшаванда дар ноҳияи шаҳри Туз бо баргузории роҳпаймоӣ бо тантанаи ҷавонон оғоз ёфт. аз субҳи барвақт ҷавонони синни даъватӣ, хонандагони муассисаҳои таълимӣ ва намояндагони сохторҳои давлатӣ бо парчамҳои миллӣ ва шиорҳои ватанпарварона дар кӯчаҳои марказии ноҳия ҷамъ омаданд. роҳпаймоӣ аз бинои комиссарияти ҳарбии ноҳия оғоз гардида то майдони парчами давлатӣ идома ёфт. ҳар як иштирокчӣ ифтихорманд буд ки дар ин рӯзи хотирмон номи худро ба саҳифаи ватандӯстӣ менависад. пас аз роҳпаймоии чорабинии расмии рӯзи даъватшаванда бо иштироки роҳбарияти ноҳия, комиссарияти ҳарбӣ, намояндагони ҷомеаи шаҳрвандӣ ва волидон баргузор гардид. зимни баромад роҳбарияти ноҳия аз садоқат ва масъулиятшиносии ҷавонон изҳори қаноатмандӣ намуда, инчунин аз нақши падару модарон дар тарбияи фарзандони ватандӯст ёдовар гардид. зикр намуд ки воқеан ҳам ҷавонони далеру шуҷоъ бо сарбаландӣ ба хизмати ҳарбӣ мепайванданд. мо бори дигар эҳсос мекунем ки насли наврас ба арзишҳои миллӣ ва муқаддасоти давлатӣ эҳтиром доранд. ин рӯҳияи баланди ватандӯстӣ пеш аз ҳама самараи тарбияи дурусти ҷавонон дар оила аст. маҳз падару модарон метавонанд фарзандони худро дар рӯҳияи ифтихор аз ватан, эҳтиром ба қувваҳои мусаллаҳ ва садоқат ба миллат ба камол расанд. дар ҳар давру замон хизмат ба ватан яке аз арзишмандтарин ва муқаддастарин вазифаи фарзанди содиқи миллат ба шумор меравад. маҳз ҳисси ватандӯстӣ, муҳаббат бар сарзамини аҷдодӣ ва эҳтиром ба муқаддасоти миллӣ ҷавононро ба он водор мекунад ки бо иродаи қавӣ ва бо рӯҳи баланди ҷавонмардӣ ба хизмати ҳарбӣ раванд. дар хатми донишгоҳ тасмим гирифтам ки бо хоҳиши худам ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон дохил шуда ба халқи худ, ба ватани худ хизмат намоям. аз ҷавонон даъват менамоям ки қарзи шаҳрвандии худро адо намоянд. имрӯз дар тоҷикистони соҳибистиқлол ки таҳти роҳбарии хиратмандонаи пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон роҳи пешрафт ва таҳкими давлатдории миллиро интихоб кардааст, аҳамияти хизмати ҳарбӣ беш аз пеш афзудааст. қувваҳои мусаллаҳ на танҳо нерӯи муҳофизати кишвар, балки яке аз суннатҳои асосии амнияту субот ва пойдории давлат ба ҳисоб меравад. падару модарон низ бо эҳсоси баланди ифтихор фарзандони худро барои адои хизмат гусел мекунанд. падару модаронро низ даъват мекунанд ки фарзандони худро ба рӯҳияи ватандӯстдорӣ ҳидоят кунанд ва ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии
тоҷикистон равона кунад. имрӯз ки тоҷикистон ба сӯи пешрафт ва рушд қадам мегузорад, зарур аст ки ҳар як фарди солим, махсусан ҷавонон ҳисси масъулиятшиносии худро нисбат ба ватан нишон диҳанд, зеро ҳифзи амнияту суботи кишвар вазифаи муқаддаси ҳар як шаҳрванди ватандӯст аст. ҳамзамон барномаи фарҳангии идона пешниҳоди ҳозирин гардонида шуд ки анҷомбахши чорабинӣ буд. ҳамасола дар ҳар мавсим маросими гусели ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳи кишвар бо ташкили чорабиниҳои идона ба ҷашни умумимиллӣ табдил ёфтааст. Ба ин муносибат дар саҳни бинои комиссарияти ҳарбии ноҳияи Мир Саид Алӣ Ҳамадонӣ низ чорабинии бошукӯҳи ҷашнӣ баргузор шуд. Дар чорабинии идона намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатӣ, мақомоти ҳифзи ҳуқуқ, кормандони касбу кори гуногун, гурӯҳи навдаъватшудагон ва волидони онҳо иштирок ва суханронӣ намуданд. зимни баромади шодбошии иштирокдорон аз аввалин рӯзҳои таъсисёбии қувваҳои мусаллаҳ, гузариши марҳилаҳои гуногуни таърих ва расидан ба пешрафту дастовардҳои бузург ёдовар шуда, таъмини оромиву суботи сартосариро ба пойдории артиши миллӣ ва хизмати содиқонаи сарбозону афсарон нисбат доданд. ҷавонон низ бо дарки масъулияти бузурги ватандории худро ҳамчун нерӯи пуриқтидори ҳимоятгари сарҳади давлатӣ ва постдорони дастоварду арзишҳои умумимиллӣ дониста, бо ифтихор баҳри хизмати модар ватан раҳсипор гардиданд. ман донишгоҳи миллии ҷумҳурии тоҷикистонро аз рӯи ихтисоси ҳуқуқшинос хатм намудам ва тасмим гирифтам ки ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон шомил шуда хизмати ҳарбиямро адо намоям. ва имрӯз мо сокинони ноҳияи Мир Саид Алӣ Ҳамадонӣ бо ифтихор ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон барои адои хизмат меравем ки ин барои мо шараф аст. волидон низ чун насли калонсол тарбияи фарзандонро дар рӯҳияи ватандӯстӣ, эҳтиром гузоштан ба муқаддасоти миллӣ ва омода намудани онҳоро ба хизмати ҳарбӣ вазифаи аввалиндараҷа ва масъулияти муҳиму асосии худ арзёбӣ карданд. ман раиси кумитаи маҳаллаи деҳаи Гулистон, ҳамзамон омӯзгори фанни омодаии дифоии ҳарбӣ, имрӯз иқдом гузоштем ки фарзанди худро ба сафи қувваҳои мусаллаҳ баъди хатми донишгоҳ шомил намуда, барои садоқат, барои софдилона хизмат кардан дар сафи қувваҳои мусаллаҳ фарзандро тайёр кардем. имрӯз шукронаи истиқлолият кардан дар кӯ ки дар як фазои ором ва осуда зиндагонӣ карда истодаем. ҳамаи даъватшавандагон ба як рӯҳи илҳоми тоза ҷамъ омада ба сафи қувваҳои мусаллаҳ шомил шуда истоданд. мо ҳам иқдом гузоштем фарзанди худро ба сафи қувваҳои мусаллаҳ равон намоем. дар идомаи чорабинӣ ҷашни оини нонгазон доир шуд ки ифодагари муҳаббату садоқат ба ватану миллат ва оила мебошад. дар интиҳои чорабинӣ аз ҷониби ҳунармандони ноҳия барномаи ҷолиби фарҳангӣ пешниҳод гардид ки фазои чорабиниро боз ҳам фараҳбахш намуд. маъракаи муҳими сиёсӣ даъвати тирамоҳии ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон рӯзи даъватшаванда дар ноҳияи Шамсиддин Шоҳини вилояти Хатлон дар назди бинои комиссарияти ҳарбӣ баргузор гардид ки дар ин чорабинии тантанавӣ баромадкунандагон иброз доштанд ки барои ҳар давлати соҳибистиқлол хоса халқу миллатҳое ки ҳифзи якпорчагии кишвар, таҳкими субот, ваҳдату якдилӣ ҷавҳари аслии ҳастии онро ташкил мекунад, хизмат дар сафи қувваҳои мусаллаҳ қарзи асосии шаҳрвандии ҳар як сокини он ба ҳисоб меравад. имрӯзҳо дар доираи сиёсати ободкоронаву сулҳуҷӯёнаи асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон фаъолияти рӯзмарраи хизматчиёни ҳарбӣ дар қисмҳои низомӣ шароити зарурии маишию моддӣ муҳайё карда шуда дар кулли воҳидҳои низомӣ афсарони касбии бо таҷриба ҷиҳати баланд бардоштани малакаи ҳарбию ҷисмонии ҷавонон, тарбияи онҳо дар рӯҳияи ватандӯстӣ, садоқат ба марзу бум фаъолияти босамар намуда истоданд. чун анъана дар ин рӯз ба ҷавононе ки курсҳои кӯтоҳмуддати ронандагиро дар ташкилоти ҷамъиятии мададгори мудофиа хатм карданд, дар вазъияти тантанавӣ шаҳодатномаи ронандагӣ супорида шуд. барномаи рангини аҳли санъат пешкаши иштирокчиёни чорабинӣ гардид. барои иҷрои рисолати пуршараф ва қарзи шаҳрвандӣ дар рӯзи аввали даъват зиёда аз 100 нафар ҷавонписарони худогоҳу хештаншинос ва ватандӯсти ноҳияи Ҷаббор Расулов бо амри дилу виҷдон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон шомил шуданд. зеро қувваҳои мусаллаҳ муҳимтарин мактаби обу тоби ҳаёт ва шуҷоату мардонагӣ ба ҳисоб рафта, ҷавонони худогоҳу хештаншинос ва далеру шуҷои ноҳия муҳофизат кардани марзу буми ватанро қарзи шаҳрвандии худ медонанд. тантанаи намояндагони касбу кори гуногуни ҷомеа ки дар маркази ноҳия ба ҳам омаданд ба хотири гусели шоистаи ҷавонони худогоҳу хештаншинос ва ватандӯст ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон мебошад.
таъкид гардид ки артиши миллӣ дар давоми бештар аз 13 сола бо дастгирӣ ва пуштибониҳои президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи мамлакат муҳтарам эмомалӣ раҳмон ба нерӯи тавоно ва пуриқтидор табдил ёфт. дар ноҳияи ҷаббор расулов ҷамоати шаҳраки меҳробод ва деҳоти ҳаёти нав аз аввалинҳо шуда дар рӯзи якум нақшаи даъвати тирамоҳиро 100% иҷро намуданд. ҷавонони навдаъватшуда дар назди аҳли ҷамомат бо тантана ваъда доданд ки дар сафи қувваҳои мусаллаҳи мамлакат хизмати модар ватанро бо сари баланду дили пок адо хоҳанд кард. дар қисми фарҳангии маросими гусели навдаъватшудагон ба хизмати ҳарбӣ барномаи рангини консерти кипарогири суруду таронаҳои ватандӯстона буд манзури иштирокчиён гардид. дар майдони ба номи исмоилӣ сомонӣ шаҳри конибодом ба муносибати гусели гурӯҳи аввалини наваскарон ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ҷамъомади тантанавӣ баргузор гардид ки дар ҷараёни он роҳбарияти мақомоти иҷроияи маҳаллӣ ҳокимияти давлатӣ ҷамоатҳои шаҳраку деҳот комиссарияти комиссарияти ҳарбӣ собиқадорони меҳнат ва волидайни даъватшавандагон ширкат доштанд. тазаккур дода шуд ки хизмат дар сафи қувваҳои мусаллаҳ на танҳо ӯҳдадории шаҳрвандӣ балки қарзи виҷдониву имонии ҳар як шаҳрванди ҷумҳурии тоҷикистон ва вазифаи боифтихори ҳар як ҷавонмарди сарзамин аст. баромадкунандагон бо маъние афзуданд ки ҷавонон дар ҳама гуна шароит ба савганди ҳарбӣ ёдкардаи худ устувор монанд ва фазои сулҳу субот ваҳдати миллӣ ва амнияти давлату миллатро чун гаҳвараки чашм ҳифз намоянд. зеро хизмат дар сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон мактаби мардонагиву шуҷоатмандӣ аст ва ҳар нафаре ки дар сафи артиши миллӣ қарзи шаҳрвандии худро ба ҷо меорад рӯҳану ҷисман обутоб меёбад. гузашта аз ин дар замони мураккаби ҷаҳони имрӯз ҳимояи марзу бум аз масъалаҳои муҳими аввалин дараҷа ба шумор меравад. баъд аз хатми донишгоҳ ба хизмати ватан модар имрӯз равона шуда истодаам. агар мо ватани худро ҳимоя накунем дигар шаҳрвандони бегона мамлакати моро давлати моро ҷумҳурии моро ҳимоя намекунад. ваъда медиҳам ки содиқона ба халқу ватани худ хизмат намуда бо сари баланд бармегардам. дар ҳамоиш ба наваскароне ки даври ронандагии ташкилоти ҷамъиятии мададгори мудофиаро аз ҳисоби вазорати мудофиа ва мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳр хатм намуданд шаҳодатномаҳои ронандагӣ супорида шуданд. дар қисмати охири маросими гусел аҳли фарҳанги шаҳр бо барномаи консертӣ саршори васфу ситоиши ватан ба даъватшавандагон роҳи сафед шуҷоату далерӣ ва хизмати содиқона таманнон намуданд. дар майдони нишони давлатӣ назди мақомоти иҷроияи ҳокимияти давлатии ноҳияи айнӣ маросими идона ва пуршукӯҳи гусели даъватшавандагон баргузор гардид. дар оғози ҷамомат роҳбарияти ноҳия баромад намуда таъкид гардид ки ҷавонони имрӯза бо ҳисси баланди ватандорӣ барои таҳкими сулҳу субот ва ҳимояи марзу буми кишвар саҳми арзанда мегузоранд. ман ҷумаев разиалло аз деҳаи зеробод баъд аз хатми донишгоҳи давлатии тиббии тоҷикистон мехоҳам ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон ҳамроҳ шуда хизмати модар ватанро содиқона адо намоям. падарону модарони даъватшавандагон бо ифтихор аз фарзандони далеру шуҷои худ эҳсоси хушнудӣ намуда ҳамватанонро ба тарбияи насли навраз дар рӯҳияи ватандӯстӣ ва омодагӣ ба ҳимояи ватан даъват намуданд. нурова гулбибӣ модари даъватшаванда ҳошим раҳматулло мебошам. фарзанди ман баъд аз хатми донишгоҳи миллии ҷумҳурии тоҷикистон мехоҳад бо сари баланд хизмати модар ватанро сарбаландона иҷро намуда биёяд. мо модарон фарзандони худро дар рӯҳияи ватандӯстӣ тарбия намуда бо сарбаландӣ барои ҳимояи ватанамон равона мекунем. дар анҷоми чорабинӣ кормандони бахши фарҳанги ноҳия бо як барномаи рангини фарҳангӣ шеърҳо ва сурудҳои ватандӯстона хотири иштирокчиёнро шод намуданд. ба муносибати оғози даъвати тирамоҳии ҷавонон ба сафи қувваҳои мусаллаҳ дар ноҳияи лахш рӯзи даъватшаванда бо шукӯҳу шоҳамат баргузор карда шуд. чорабинӣ бо иштироки даъватшавандагон, падару модарон, роҳбарони мақомоти ҳифзи ҳуқуқ, намояндагони мақомоти иҷроии ҳокимияти давлатӣ ва сокинон дар назди бинои мақомоти ҳокимияти давлатии ноҳия доир гардид. иброз гардид ки ҳамасола дар ду давра баҳорӣ ва тирамоҳӣ ҷавонон ба сафи артиши миллӣ шомил шуда бо сарбаландӣ барои ҳифзи марзу буми кишвар хизмати содиқона менамоянд. зимни чорабинӣ бархе аз падару модарони даъватшавандагон сипоснома ва ифтихорномаҳо тақдим гардида барномаи фарҳангии ҳунармандони ноҳия рӯҳияи ҷавононро болида сохт.
مقامات اجرایی محلی و والدان در انجام چاره‌بینی سربازان را با روح بلندی به خدمت حربی گسیل نمودند. همچنین در ناحیه تاجیک‌آباد نیز روز دعوت شونده با شکوه خاصه تجلیل گردید. چاره‌بینی در قصر فرهنگ با اشتراک دعوت شوندگان، والدان، رهبران مقامات حفظی حقوق و نمایندگان ساختارهای دولتی برگزار کرده شد. ضمن سخنرانی‌ها تاکید گردید که خدمت حربی مکتب مردانگی و وطن دوستی میباشد. در هفته چاره‌بینی برخی از پدر و مادران دعوت شوندگان سپاسنامه و افتخارنامه‌ها سپرده شدند. برنامه فرهنگی هنرمندان ناحیه روحیه جوانان را بالیده گردانید. در انتهای چاره‌بینی مسئولان و والدان سربازان دله را با روح بلندی به صف قواهای مسلح گسیل نمودند. امروز در پایگاه یکی از مرکزهای تعلیمی قشون‌های خشکیگرد چاره‌بینی روز دعوت شونده با جلب نودعوت شوندگان شهر و ناحیه‌های تابع جمهوری برگزار گردید. در چاره‌بینی تنتنوی رهبریت وزارت مدافع، پدر و مادران دعوت شوندگان و دیگر مهمانان شرکت ورزیدند. در ادامه چاره‌بینی یک قطار نودعوت شوندگان و والدین آنها برای درک بلند مسئولیت و تربیت نمودن فرزندان در روحیه وطن دوستی با افتخارنامه‌های وزارت مدافع قدردانی کرده شدند. والدین و نودعوت شوندگان ضمن سخنرانی خود ابراز داشتند که همیشه آمادند برای پیشرفت و شکوفایی تاجیکستان سهم نظررس خود را گذارند. در جریان چاره‌بینی از جانب سربازان مراسم جنگ تن به تن و دیگر نمایش‌های نظامی دایر کرده شد. برنامه فرهنگی هنرمندان انسامبل شریف وزارت مدافع که فراگیر سرود و آهنگ‌های وطن دوستانه بود طبع حاضرین را بالیده گردانید. بیننده های گرامی، این بود نشر مفصلی برنامه اطلاعاتی اخبار. با شما زندگی آباد و آسایش را تمنا دارم. سلامت باشید. چای سیاه با شیرینی مخملی مانگو و аромати جلب کننده لیچی. تس فانتزی، فانتازیایی چای پردرخش. هوه تپلچ یکی از بزرگترین شرکت‌های چینی است که به بنیاد گرمخانه‌های معاصر با استفاده از تکنولوژی نوترین مشغول است. شرکت ما دارای زمینه مستحکم تکنیکی، گروهی توانای مهندسان، اقتداری بلند استحصالی و خدمت‌رسانی‌های علاوه‌ای پس از فروش است. شرکت ما موافق به درخواست شما گرمخانه‌های تیپی نو و مانند گرمخانه‌های شیشگی، گرمخانه‌های چند طبقه پلیانکوی، گرمخانه‌های ساده، گرمخانه‌های حرارتی و دیگر نوع گرمخانه‌های به طور خودکار فعالیت کننده را بنیاد می‌نماید. این چنین متخصصان ما طرز درستی پرورش دلخواه زراعت را در شرایط